ڪنڊيارو واسي پيا جو پرڻو ڪندڙ نوجوان کان ساهورا زال کسي ويا، نوجوان پاران زال واپس ڪرائڻ جو مطالبو. برياسٽي واسي نوجوان وقار سولنگي ميڊيا سينٽر پهچي ٻڌايو ته مون 3 مهينا اڳ ڪراچي جي ڪورٽ ۾ ڪلهوڙا ڪالوني ڀرسان ناري شمائلا ڪلهوڙو سان پيار جو پرڻو ڪيو هو، ان بعد ناري جا وارث غلام خان ۽ ٽوهه ڪلهوڙو منهنجي گهر آيا ۽ ناري شمائلا ڪلهوڙو کي مائٽن سان ملائڻ بهاني وٺي ويا ۽ هاڻي واپس نٿا ڪن. ان بعد مان سندس گهر ويس ته هنن شمائلا ڪلهوڙو واپس نه ڪئي. هنن ٻڌايو ته مون کي خدشو آهي ته کيس ماريو ويندو. هنن اعليٰ اختيارين S H O Bilal colony, Karachi S S P Naushahro Feroze, S H O Baria city ۽ ٻين وس وارن کان مطالبو ڪيو آهي ته منهنجي گهرواري شمائلا ڪلهوڙو کي واپس منهنجي حوالي ڪيو وڃي. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.